عزوز سلامتنا تقبلوا فنونا مكتثال تركبوا خبركم تعزبتنا خميت وعلو نلوم صوني 28 ميازيا نفركم على تنفر أنستدالوا هاجراون زينة تحيزنا لكم قريبنا لنا زينة زغر لكم خالد محمد برهان نمكتثالكم بخبرنا عدمكو بقندار السات زينة خفلم أبو هوسبيتال باطر ناستات كل 240 زيجاتات عود مطبحت عيني تخيلو شامبيون كلبات كعصا غري إيرترا 2025 بوغي تخفيتو نبرت عدتات نوزوا قالا نفحي سفيح ما تطو نطفتات أكايدون حيل بحري هندي عود فتنات سر مركب ميسايلات كم زكاده أفليتو أكل تشن 24 درجة عالم وتهدراوي وصايتات كبر وسن نابز حازة درجة كم زعارق تحبيرو تنزانيا أبلعلي كاب مالاون دوبو أفريكان زاتو حرشاو فريات تصنيعاتو السنة تقدا العلاتو زرزر زينا أب زحلف ورحي أب نوزوباتات ناقفة أفعابة جندعن وفري مرمراتات عين متبحتن تخايد من بارو الزكاريون كان مغطلتو دما أب زحلف صمون أب هوسبيتال باتع تخايد اللوم وكيل أرينا إبراهيم عمر نزل أخذ سبصاب ياسين صالح كوربويو أب هوسبيتال باتع بمتحبار منستر التعنا جنفر تعنا زوبا سيميناوي كيح بحري هوسبيتال باتع هوسبيتال برهان عينن بروجكت كير بلايندنسن كاب 21 كساب 26 ميازيانا استاد 240 زيغاتات عوت مطبحت عيني تخايدوم اتم مطبحت استخايدلهم كاب نوزوباتات قلعلو فورم باتعن زموتيوم اتو وفري مغطلتا نايتي اب نوزوباتات نقفا اف عابتن جيندا عن استخايده تمساسال وفر مخانو زغلصه نتي 11 حكايم زتساتفو وفر زمرحكي الى مطبحت عيني دكتور ايوبينه نخلت 236 مطبحت حبلاك كيد كله صقمات عطم عيني جلاكوما كل متن كال ان زنبرم 450 زيغاتات دما مرمراتات كم تخايدن مدهانيت كم تعدلن حابيرم ميديكال دايركتور هوسبيتال باصع دكتور زومي مكونن دما اقديمو ابتن نوزباتات دحساس كم التجبره بمبره سلاتو فاينت حكايمن ملؤ متحبار من محضرات كبابن اتوفري عود كم زنبره ابريهم نوجل حكايم كير بلايندنس ترني فزمصه ابال بورد دايركتورات دكتور منجس باير بوغنو اقديمو اب اسمرات رايت حچيرو زنبره نطفتاتي بروجكت نابرحو كبابيتات مسفح قدم خلت عامت زجمرو مدب وصيت كم اترخبو بمحبار اتامام ملؤ بملؤ بيرتراين كيلاتات مكيادو درب عود كم زخنه قليصوم تحكمتي ابزهابو ريتو اتوفري بستفللي مخنياتات زقاطم عرت امنكاي كمون كساب اسمران مخاد نزنبرم كل مداو حلكي اب مقلال ابي ابركتوخم نبرو قليصوم أقدموا أب هوسبيتالات نقفة أف عبتن جندعن نحمو شميتن 39 زيغاتات أو تمطبحت عين تخايدو منبارو زي شامبيون كلبات كعصا غري كلتشن 25 تمال 27 ميازيا أب ساعات دحر قطري أب ستاديوم أسمرا بستخايد سنة سرعات بوقعي مغارجو غنتيتوم أبزي أب كلت أبرد خفيتو عسران كلتن معلتات زغطس الوددر حموشت زوباتات زوكلا كلبات كم استساتفان كسع 4 صوتات تسريع خمزلون أب هقراوي فدرشن كعصا غري إيرترا حلافي وددر نسنة سرعاتن أتو سلومن تمنو غليسوم قداماي إبر نايت وددر أب كتما أسمرا كالاي إبر دما أب كتما خرن كم زكايدون بتوساق تفليتوم أبزو وددر كاب قداماي كسع سالساي كوينن زعوتها غانتاتات وناچون ميدالياتاتن كمون كاب 100 شح كسع 5 شح نافا زبصح ገንዘባው ሽልማት ተመዲብሎም ኣብ ትዕለት ኣብ ዝተኻየደ መኽፈቲ ግጥማት ጋንታ ቀይሕ ባሕሪ ናይ ዞባ ማእከል ንጋንታ ዓንሰባ ናይ ዞባ ዓንሰባ ሰለስተ ብባዶ ክትስዕራን ከላ ጋንታታት ደንደንን አልተሕሪርን ድማ ሓደ በሓደ ተፈላለየን ነበርት ምሕዳር ከባቢ ሰልዓ ዳዕሮ ዓድ ጸናፍ ንዞባ ጋላ ነፍሒ ኣብ ምዕቃብ ሓመድን ማይን
بحفشا مفواس مايكعو مسرح قناتاوي زالاتاتن كترتاتن دما بفلاي زتوكره وفراتات ماتو تكايدوم حلف عرشا بتنو زوبا اتو هبت مريم امنا يابزهبو حبريتا زاغيت استات 80 مترو حرشاوي زالا لعلي 9 مترو قناتاوي زالا كمون لعلي 7 مترو كوبو كتري كم تسرحن كم تتصغنن اب قلع دما حدا سراحيات سرح كم زلانا بريهم كيلا معقب ماين حمدن منسي يوهانا عندهم دما اتي سلاسل زلو عمام اكل نايتي بمنيسر حشا زتحنصص كسع 2028 زغصل مدبات كم زخنه بمتقاس اوات خرامات فلسطات ناي متكال مدبات كم زكايد ابريهام امحدار نو زوبا غالانفي اتو محاري يوهانس بوغونو نتران ابركتن دقنسيو ابت زعمم زلو سراح كمون كلهم انبابرتن امحدرتن امسغينوم نبرت بوغنوم زعمم زلو مدبات نصنحوم حصرت زتماي زفتح مخانو بمتقاس تصادفهم كم زعززو الرغاغيصوم أباف عبت ندق سوات كمون نزختماتن صقماتن منسيات ن4 وارح سلطنا سرحت عنصيتن صربت حصينن بناصات واهيبوم سلطنتي مسم محدرات كبابن كالوت زملكتهم اكلاتن بمتحوار زتلليو مخانوم بيت صحفت حمامته ابتنو زو حبيروم على فتي بيت صحفت موسى محمد سعيد نسلطنتي نتسلطنا نزهبه تكال سرحت عنصيتن صربت حصينن الافراح بمسغان كالوت تكالاتن سبصغان اسراخ صعبو تلابيوم وانا تكال اتو هيثم محمد بوغنو تسلطنا ابستفلالي ديزاينات عينت ماشيناتن اغلغلوتن كمون مسراح ببعينتو نبرت زتقالل منبارو بمتقاس درو كابتوم سلطنتي ناي سراح ادل زرخبو خم زلو غليصوم بمخنيات صنبل مبل 34 عامت ناصنت إيرترا بهاجراوي فدريشن قدد مكينان موتور بشكلتان زتودبه هاجراو وددر تمال 27 ميازيا ابسمرا كبابي بيت غرغش تخايدوم ابزي باشعات زغصروا افكارت سبورت باكل استعزبون بإيري تي في ن4 ساعات بغط زتفنون وددر اب سلسته مدبات مزدق تبعتيو تحويسن زتواددرا سلسته دقنسيو 10 تقدادمتي موتور بشكلتا كمون 10 جمرت زركبوم بتقلالا 73 تقدادمت تساتيفوم بس مسرت كاب 1000 سيسي كساب 3000 سيسي 63 مكاين اب شومون تمدب كمون ناي 225 275 سيسي 10 موتور بشكلتا اب كل تمدب توداديرن اموداتا اب كل مدبات كاب قداماي كسع سالساي نزتعوتو شلمات تعديلهم زيناتات وشا غراب تفصيمنا نزيناتات وصاخ ملسينا سانات الحوم حيل بحر الهندي تمال 27 ميازيع عود فتنة صر مركب ميسايلات كم زكايده افريطوم اتي نويح رحقات زونجف ميسايلات لكعنت نعلامو ناي موقع عقمو لعول مخانو اززت سراويت هند غليصوم اتفتنه الولاونت هاجروم نمو حسن قداماو تصابوتات نممكاتن ووتاوي تراكم زهلو ارديوم هندي نزي حدش فتنه كم زكايده زقالاح زلو مس باكستان نابز داوب زوبا كاشمير سراويت كلتين هاجرات كم تغاچو ابز قالاح حلو زلو وانيوم زي مقراو كلتين هاجرات دحرتي عطوات ب20 كلتن ميازيا بزوبا كاشمير اب لعل بصحتي بزفصمو متقعتي 25 سبات مقتالهم كم زخرر ايو زحبر زلوم وننتي نيوكليساوي اطوار زخنا هندن باكستانن بغداي زوبا كاشمير بوحدو 3 غزي وق كم زغطما يقلات نتي دباو وطري نمهدا ككهد صنح دبلوماسياوي صعرتات زاغيت زتقاس وصيت كم زي ترخبويو زحبر اب 2024 بدرجه عالم وتهدراو وصايتات ن 10 تخاتاتال عامت كبره وسن نابز حزه درجه كم زعرغت حبيروم اتمتن اب 2024 لعلي 2.7 تريليون دولار كم زبصحه እዚ ድማ مستقدمي ዝነበረ ዓመት ክናጻጸርን ከሎ ናይ 9.4 ሚታዊት ወሰኽ ከም ዘራየ ተገሊጹ እዚ ወሰኽ እዚ ድሕሪ ምኽታም ልዑል ዝሑል ኪናት ተዛዓበየ ምዃኑ ዝሕበር ዘሎ ኣብ 2024 ልዕሊ 100 ሃገራት ወተሃደራዊ ወጻኢታትን ከም ዘዕበያ ዝሕብሩ ጸብጻባት ወተሃደራዊ ወጻኢታት ሩስያ ብ38 ሚታዊት ናይ ኣሜሪካ ድማ ብ5.7 ሚታዊት ከም ዝወሰኸ ይጠቕሱ እቲ ተሪኦ ካብ ሰፊሕ ክፋል ዓለም ብሓፈሻ ኣብ ኤውሮፓን ማእከላይ ምብራቕን ድማ ብፍላይ ተኸሲቱ ብዘሎ ጂኦፖለቲካዊ ወጥሪ ብናህሪ ከም ዝወሰኸ እዩ ዝግለጽ እዚ ከምዚ ኢሉ እንከሎ መጠን መሸጣ ኣፅዋር ዓለምና እውን ኣብ ዝሓለፈ ዓመት ልዕሊ 111 ቢልዮን ዶላር ከም ዝበፅሐ ተሓቢሩ
መሸጣን ምምዕባልን ኣጽዋር ብደረጃ ዓለም ንዝኽሰት ጸጥታውን ወተሃደራውን ቅልውላዋት ኣዛይድዎ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ። መንግስቲ ታንዛንያ ኣብ ልዕሊ ካብ ማላውን ደቡብ ኣፍሪቃን ናብ ሃገሩ ዝኣቱ ሕርሻዊ ፍርያት ኣጽኒዕዎ ዝጸንሐ እገዳ ኣልዒልዎ። ሚኒስትሪ ሕርሻ ታንዛንያ ኣብ ዘውፅኦ መግለጺ ማላውን ደቡብ ኣፍሪቃን ዘተን ምትሕብባርን ክካየድ ድሕሪ ምጽውዕን እቲ ካብ ዝሓለፈ 23 ሚያዝያ 2025 ጀሚሩ ተግባራዊ ዝኾነ እገዳ ክለዓል ከም ዝኾነ ገሊጹ። መንግስቲ ታንዛንያ ኣብ ዝሓለፈ ሰሙን ማላውን ደቡብ ኣፍሪቃን ኣብ ልዕሊ ሓያሉ ሕርሻዊ ፍርያት ሃገሩ ንዘጽደቆ ማሕንቆታት መልሰ ግብሪ ንምሃብዩ ነቲ እገዳ ወሲኑ ጸኒሑ። መንግስታት ማላውን ደቡብ ኣፍሪቃን ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃእን ሚኒስትሪ ሕርሻ ታንዛንያን ርክብ ብምጅማር ነቲ ጉዳይ ብሓበራዊ ዘተ ንምፍታሕ ድልውነቶም ከም ዝገለጹ እዩ ዝሕበር ዘሎ። መንግስቲ ማላዊ ኣብ ዝመጽእ ሰሙን ላዕለዋይ ልኡኽ ናብ ሃገሩ ከም ዝሰድድ እውን ሚኒስትሪ ሕርሻ ታንዛንያ ኣፍሊጡ። መንግስቲ ደቡብ ኣፍሪቃ ንዓመታት ካብ ታንዛንያ ናብ ሃገሩ ንዝለኣኽ ባናና ከይኣቱ ከልኪሉ ምጽንሑ ጸብጻባት ይሕብሩ። ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣብ ሞንጎ ሰራዊት መንግስትን ዕጡቕ ጉጅለ M23 ዝካየድ ዘሎ ግጭት ደው ክብል ዝጽውዕ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ትማል 27 ሚያዝያ ተኻይዱ። ሰልፈኛታት በቲ ግጭት ንዝወርድ ዘሎ ሰብኣዊ ክሳራታትን ምምዝባልን ብምዃናን ንሰላም ዝጽውዕ ጭርሖታት ከም ዘስምዑ ተቓሪሑ። ብዘይካዚ ኣብ ሞንጎ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎን ሩዋንዳን ብሞንጎኛት ኣሜሪካን ዝተበጽሐ መባእታዊ ስምምዕ ዘለዎም ደገፍ ገሊጾም። ህዝቢ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ሃገራዊ ማሕበረሰብ ብዛዕባ እቲ ግጭትን M23 ዘስዕቦ ዘሎ ሰብኣዊ ክሳራታትን ኣመልኪቱ ስጉምቲ ብዘይምውሳዱ ቁጥዕኡ ክገልጽ ምጽንሑ ይፍለጥ። ካብ መፋርቕ 1990ታት ጀሚሩ ኣብ ምብራቓዊ ክፋል ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ብዝካየድ ዘሎ ግጭት ልዕሊ 6 ሚልዮን ሰባት ከም ዝተቐትሉ ጸብጻባት ይሕብሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ብ25 ሚያዝያ ሞንጎ ኮንጎን ሩዋንዳን ዝተኸተመ ስምምዕ ንተጠቃምነትን ምዝመዛን ኣሜሪካ ኣብቲ ብማዕድናት ሃብታም ዝኾነ ዞባ ባይታ ንምጥጣሕ ዝዓለመ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ። ቻይናን ሃገራት ማእከላይ ኤስያን ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ዘካየድኦ ምትሕብባርን ሽርክነትን ንምዕባይ ተሰማሚዐን። እዚ ዝተገልጸ ብ26 ሚያዝያ ኣብ ከተማ ኣልማቲ ካዛክስታን ኣብ ዝተኻየደ ሻድሻይ ኣኼባ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ቻይናን ማእከላይ ኤስያን እዩ። ብመሰረት ዝወፀ ጋዜጣዊ መግለጺ ተን ሃገራት ኣብ ቀረባ እዋን ዝካየድ ዋዕላ ቻይናን ሃገራት ማእከላይ ኤስያን ንምስማር ብዲፕሎማስያዊ መስመራት ዘካየድኦ ርክብ ክቕጽል ተረዳድየን። ብዘይካዚ ተን ሃገራት ዞባውን ዓለማውን ጸጥታ ንምውሓስ ዘካየድኦ ምትሕብባር ከም ዝሐይላ ኣፍሊጠን። ኣብ 2024 ንግዳዊ ምልውዋጥ ቻይና ምስ ሃገራት ማእከላይ ኤስያ ኣስታት 95 ቢልዮን ዶላር ምንባሩ እዚ ምስ ተመሳሳሊ እዋን ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ድማ ብ5.4 ቢልዮን ከም ዝዓበየ ወግዓውያን ጸብጻባት የነጽሩ። ልዕሊ 55 ሚታዊት ካብቲ ቻይና ካብዘን ሃገራት ዝገበረቶ እታው ከሰል ዘይተጻረየ ነዳድን ባህርያዊ ጋዝን የጠቓልል። ብዕቁር ጸጋታት ሃብታም ዝኾነ ዞባ ማእከላይ ኤስያ ካብ ቀንዲ ማእከል ጂኦፖለቲካዊ ምትፍናን ሓያላን ሃገራት ኮይኑ ምጽንሑ ይግለጽ። ቦሊቪያን ቺለን ብ26 ሚያዝያ ንሰበ ስልጣን ክልቴን ሃገራት ካብ ቪዛ ናጻ ዝኾነ ምንቅስቓስ ከካይዱ ዘኽእል ስምምዕ ተፈራሪመን። እቲ ስምምዕ ብሚኒስትር ጉዳያት ወጻኢ ቦሊቪያን ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቺሌ ኣብ ከተማ ሳንታ ክሩዝ ተኸቲሙ። እቲ ስምምዕ ኣብ መንጎ ክልቴን ሃገራት እናዓበየ ዝኸይድ ዘሎ ምትእምማንን ሕድሕዳዊ ምክብባርን ዘንጸባርቕ ኮይኑ ኣብ ምዕዛዝ ኩሉ መድያዊ ዝምድና ልዑል እጃም ከም ዝህልዎ ተገሊጹ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብመንግስቲ ዝውነን መገዲ ኣየር ቦሊቪያ ብ26 ሚያዝያ ካብ ከተማታት ላፓዝን ሳንታ ክሩዝን ናብ ከተማ ሳንቲያጎ ቺሌ ሓድሽ በረራ ጀሚሩ። እቲ መገዲ ኣየር ካብ ቦሊቪያ ናብ ቺለ ሰሙናዊ ካብን ናብን ክልተ በረራታት ከካይድ ምዃኑ ተፈሊጡሎም። እቲ ስጉምቲ ቱሪዝማዊ ንግዳውን ቁጠባውን ምትእስሳር ቦሊቪያን ቺለን ንምሕያል ዝዓለመ ከም ዝኾነ ሰበስልጣን ክልቲአን ሃገራት ሓቢሮም። ኣሜሪካ ንፈለማ እዋን ናብ ደሴት ባታን ናይ ፊሊፒንስ ጸረ መርከብ ሚሳይል ኣዋፊራ። እዚ ዝተገልጸ ሰራዊት ክልቲአን ሃገራት ትማል 27 ሚያዝያ ኣብ ዘካየድዎ ብቐጥታዊ ተኽሲ ዝተሰነየ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ እዩ። እቲ ልምምድ ኣብ መጻኢ ክኸሰት ንዝኽእል ስጋኣታት ቀጥታውን ቁልጡፍን መልሰ ግብሪ ንምሃብን ንምምካትን ዝዓለመ ከም ዝኾነ ይግለጽ ኣሎ። ኣብዚ ሰራዊት ኣውስትራልያን ጃፓንን ተጸምቢሮሞ ዘለዉ ክሳዕ 9 ጉንቦት ዝቕጽል ልምምድ ልዕሊ 14,000 ወተሃደራት ፊሊፒንስን ኣሜሪካን ይሳተፉ ኣለዎም።
ዝልምምድ ኣብ መንጎ ፊሊፒንስን ቻይናን ብጉዳይ ባሕሪ ደቡብ ቻይና ተኸሲቱ ዘሎ ወጥሪ ንዓብይ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ይካየድ ብምህላው ነቲ ወጥሪ ከየብእሶ ከም ዘስግእ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይገልጹ ኣለዉ። ኣብ ምዕራባዊ ክፋል ካናዳ ኣብ እትርከብ ከተማ ቫንኩቨር ብ26 ሚያዝያ መኪና ናብ እኩብ ህዝቢ ብምእታው ብዝተኻየደ መጥቃዕቲ ብውሕዱ 11 ሰባት ከም ዝሞቱ ፖሊስ ካናዳ ሓቢሮም። እቲ ፍጻሜ ባህላዊ ፌስቲቫል ኣብ ዝካየደሉ ዝነበረ እዋን እዩ ኣጋጢሙ። እቲ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ዝተጠርጠረ ወዲ 30 ዓመት መንእሰይ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከም ዘሎ ኣዘዝቲ ፖሊስ ሓቢሮም። እቲ ጡርጡር ነቲ መጥቃዕቲ ዝደረኾ ምኽንያት ንምንጻር ምርመራ ይካየድ ከም ዘሎ ተገሊጹ። ማይ ሚኒስተር ካናዳ ማርክ ካርኒ ነቲ መጥቃዕቲ ዝኹንን መግለጺ ያውፅሎም። መኪና ናብ እኩብ ህዝቢ ብምእታው ዝካየድ ሽበራዊ መጥቃዕቲ በብእዋኑ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ። ዝኸበርኩም ተኸታተልትና ዜና ንምፍጻም ኣርእስታቱ ክደግመልኩም። ኣብ ሆስፒታል ባጽዕ ንኣስታት 240 ዜጋታት ዕዉት መጥባሕቲ ዓይኒ ተኻይዱ። ቻምፒዮን ክለባት ኩዕሶ እግሪ ኤርትራ 2025 ብወግዒ ተኸፊቱ። ነበርቲ ዓድታት ንዞባ ገላ ነፍሒ ሰፊሕ ማእቶታዊ ንጥፈታት ኣሰላሲሎም። ሓይሊ ባሕሪ ህንዲ ዕዉት ፈተነ ጸረ መርከብ ሚሳይላት ከም ዘካየደ ኣፍሊጡ። ኣብ 2024 ብደረጃ ዓለም ወተሃደራዊ ወጻኢታት ክብረ ወሰን ናብ ዝሓዘ ደረጃ ከም ዝዓረገ ተሓቢሩ። ታንዛንያ ኣብ ልዕሊ ካብ ማላውን ደቡብ ኣፍሪካን ዝኣቱ ሕርሻዊ ፍርያት ኣጽኒዓቶ ዝጸንሐት እገዳ ኣልዒላቶ። ንሰዓት ዝተዳለወ ዜና ብተፈጺሙ ምዝተረፉ መደባትና ክንገድፈኩም ብወገና ብሩኽ መዓልቲ